تربت ءَ ایف سی ساؤتھ ءِ ہیڈ کوارٹر ءَ نشہ ءِ گرودار کنگ ءِ ہاترا عوامی جرگہ ءِ برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ دمگیں ایم پی اے سید احسان شاہ، کمشنر مکران، چاگردی راہشون حاجی برکت رند ءَ ہوار دمگیں معتبر ءُ سول ءُ ایف سی حکام ءَ بہر زرتگ۔ جرگہ ءَ سول سوسائٹی ءَ ہوار زند ءِ ایدگہ پڑ ءَ سیادی داروکیں مردم ہوار بوتگاں۔ آئی جی ایف سی ساؤتھ میجر سرفراز علی ءَ مہمانانی منت گپتگ ءُ گوشتگ کہ ایف سی بلوچستان ءِ یک مزنیں فورسے، مہلوک ءِ خدمت ایف سی ءِ ذمہ داری۔ ایف سی دمگ ءَ شنگ بوتگیں نشہ ءِ گرودار کنگ ءَ وتی کرد ءَ ادا کنت۔ آئی ءَ گوشتگ کہ نشہ اے وہد ءِ دمگ ءِ مستریں چیلنجے، ایشی ءِ گرودار کنگ المی انت۔ جرگہ ءَ ہواریں مردماں آئی جی ایف سی ءِ منت گپتگ کہ آئی ءَ نشہ ءِ گرودار ءِ بابت ءَ جرگہ لوٹائینتگ۔ مہلوک ءَ نشہ ءِ گرودار ءِ بابت ءَ تجویز ہم داتگ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔